مرشد دعا ڪر ته مونکي روزي ملي. مرشد ڀائي تون دعا ڪر يار 30 سال منهنجي شادي نه ٿئي، ڏند ڀڃي پيا آهن، شادي نه ٿي ڪٿو سڱ نه ملندا، ڪو ڌاڳا ڦيڻا ڪرڻي پئي ڪيا. ابا چوندا آهن سکڻي دعا پٽ برابر سمجهو ٿا نه. اڙي يار يار ڇڏيو خدا کي مڃو هي مرشد آ تباهه ڪري ڇڏيئي مون کي. ڇو ڇا ٿيو؟ مون چيومانس منهنجو سهڻو آ مون سان محبت ٿو ڪري مون سان شادي ڪري مون کي تعويذ ڏي. جيئن ئي تعويذ ڏنائين ٻئي سان وڃي شادي ڪيائين. ههڙا مرشد. او پٽي جو سي چريا معافي گهن معافي گهن ايئن ڪونهي ٿيندا. ادا مان پٽجي وڃان جان. معافيء ٽهر ٻر ذليل ٿيندي. اڙي بابا ڀلي مان پٽجي ير اي ڏسو ڪتو بابا هروڀرو وقت ٿو ضايع ٿئي پيو. اڙي تو منهنجي جلالي کي آواز ڏنو آ پٽجي ويندين. ادا پٽ تون مون کي پٽ. اڙي اوندهي ٿي وئي. ابا. مرشد معاف ڪر اسان کان غلطي ٿي وئي ڇوري کان. مرشد بخش ڪر مرشد اسان کي ڪجهه ڏسڻ نٿو اچي لڳي ٿو انڌا ٿي ويو مرشد اسان کي معافي ملي معافي ملي اسان کي. مرشد. اڙي منهنجي ڳالهه ته ٻڌو. ڪون ٻڌسي اسان کي نور موٽا ڏي. اڙي منهنجي ڳالهه ته ٻڌو نڀاڳا. ڪهڙي ڳالهه پر اسان ڪون ٻڌنداسين پر اکيون ڏي. اڙي مون توهان کي پٽيو ئي ناهي. باقي. لائيٽ هلي وئي آ مان پاڻ انڌو ٿي ويو آهيان. اوهان جو پنهنجو چينل سنڌو ووڊ.